يلا روحي له. هذا عمو الديناصور، هذا قرايب ماما. يلا لولو. جي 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 جي. والله انا قمت اخاف بس استحي احكي. يلا يلا تعال يلا بسرعة. Bye bye. هذا الثاني. ايش قد حلوة هنا الأجواء، هدوء، كلها ناس صايمة قاعدين بالبيت، ما بيهم حيل يطلعون، بس أنا ولولو نفتر. من برا هاي الخيمة الرمضانية، أشوفوا واو هدوء، مطاعم ما حد ياكل، سكتة. الله بعد قد حلو التصميم. لا يلا لولو خذي اخذي. شوي نفتر ناخذ لنا فرة. هدوء، ناس بالبيت. فانكحوهن بإذن أهلهن وآتوهن أجورهن بالمعروف مسافحات محصنات غير مسافحات ولا يثقلن.